الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ پیاریں مسلماناں، اے واقعہ انشاءاللہ ما حضرت مالک بن دینار رحمۃ اللہ تعالی علیہ یک خوبصورت واقعہ ہے، ہمائی اشکنو کوشش کنو۔ تو آدے توجہ گوں ویڈیو اشکنے تو انشاءاللہ عز و جل شو علم دے اضافہ بی۔ حضرت مالک بن دینار رحمۃ اللہ تعالی علیہ فرمانے کہ ما سئے گیست حج کتا۔ اور جد کہ جب ما حجا شتگاں تو من دیتا کہ ادا کا حاجیانی رش بے انتہا باز ہے۔ لکھاں تعداد حاجی حج کنگا اختگاں۔ تو ما وتی دل لافا گوشتا کہ اے اللہ پاک، اکر حاجی اختی ہیں، اشانی حج قبول دی بیسا یا نہ بیسا۔ تو شوا ما وپتگاں واب گنداں کہ یک گوشوخے آواز میں گوشا من اتکا کہ اللہ پاک فرمانا کہ کلانی حج قبول بیسا سوائے محمد بن ہارون بلخی، ہمائی حج قبول نہ بیسا۔ تو ما بانگھنا بلخ ء کہ ہما حاجی است، ہماہانی ٹائیں ٹائیں پولو شروع کتوں۔ مرشی کسے حجا برو ہما گندی کہ حاجیانی ملک وائزی کلانی آنی ٹینٹ تمبو جدا۔ تو ما ہما کہ بلخ ء حاجی مدراگا ما ہماہانی گورا اختگاں۔ ما اتکو ہماہان پول کتو کہ شوئے اندرا محمد بن ہارون بلخی کسے است نا۔ تو ہما شرکا قافلہ ہرچی کہ حاجی صاحبان ہما ہمنا گوشتا کہ واہ ہمیں باز نیکیں مردمے۔ اللہ تبارک و تعالی خوف ایر کنوخیں اور ہما وتی عبادت ہر وقت مصروف ہیں، شوا عبادت کا سجونا روشا روزہ داری اور اے پہاڑ مسوکا اشی است ٹینٹ جدی ہے۔ حضرت مالک بن دینار رحمۃ اللہ تعالی علیہ فرمانے کہ من جب ہمائی گورا شتگاں تو ہما مصلی چکا نمازا مصروف ہے۔ نماز اللہ فیت، ما نماز آئی سلام پیرگا انتظار کو۔ جب آئی سلام پیر دا تو ما آئی سلام دادا، آئی سلام جواب دادا، وعلیکم السلام ورحمۃ اللہ۔ اور سلام جواب دے گا آواریا، گوشتی تا مالک بن دینار ہے۔ تو ما حیران بیتگاں کہ واب لافا مت چے دیسا اور اشی تعارف مردم نیکیں چے القاباں کنگا اور میں پجگا پیشا اشی ہمیں نام خبر کتا۔ اور ہمیشی ء رندا اگد گوشتی تو دوشی واب دیسا کہ واب لافا ترا کسے گوشتا کہ محمد بن ہارون آئی حج قبول نہ بیسا۔ من اگد تعجب بیسا، حیرانگی بیسا کہ اے اکر نیکیں مردمے اور اشیا اللہ تبارک و تعالی وٹا جو کل علم آتکا حاصل بیسا، آئی میں پیدا پیشا کل قصہ پجارتا۔ تو من گوشتا تئی واقعہ چے؟ آئی گوشتا سائیں، مئی واقعہ پولا منگا، گرے گاڑا تی چمان دیا تو مئی واقعہ پولا منگا۔ اگر مئی واقعہ ڈس کے بھیرا نہ ہے، ما اصرار کو کہ بابا تا واقعہ ڈس، تی واقعہ چے۔ تو ہما شخصا محمد بن ہارون گریانا گریانا وتی واقعہ ڈس کہ روزہ مہینہ اور مئی مازا روشگا، ما اتکاں وتی مازا گورا۔ منا روشگ نیا شرابا ورتی اختگاں۔ مادار گوشتوں کہ اے مئی ماز منا ننگ نے دے۔ مادار گوشتا کہ چیئے تے حیا کا شرما کا مردماں روزہ ہے۔ اگر تک روزہ نہ درگا تو ما روزہ والا نی ادب آتکاں۔ ما گوشتا منا ننگ نے دے، منا دومی کاش چے نیست۔ تا ہم ماز ہمیں ٹوکا واری منا غصہ آتکا، زہر آتکا۔ مئی ماز تندور کندیا نشتو ننگنا پشنے ما یار یک چوانٹے جا زوردار ہے۔ تا ہما چوانٹا گوں مئی ماس ہما تندور اندرا آسر کتا۔ تا ما گتو مردما منا کوٹا یا بند کتا، مردمانی جلا پلا شوا اش کتا ما۔ جب بانگھن بیسا، تو بانگھنا مکے منا کہ ما کمرہ کشتے مک در کتگاں، مئی لوگی کستے۔ تا ہما ودی سامانا وتی جرنا چے جدہ کتو رو تیاریا کنگے۔ گوشت تب کروگا۔ گوشتی تہا تب وتی ماسے نبی سکے تو من دش نبی ہے۔ من دے تئی لوگا اشتو وتی ابا لوگا رو گیا۔ گوشتی ما پول کو می ماس، گوشتی تئی ماس دوشی ہما چماٹا کو تندورا کتو ست کو فوت بیسا۔ تو منا باز پریشانی بیسا۔ مئی چما دے ارزی اتکا، مئی دلا دے باز ترس دا گھبرائیں تا۔ مشتو شو منا حال کرنا تا ما دیا ماس سے جنازہ شرکت کو دیدار کو۔ گوشتی تئی ماس مرگ ٹائم ہمیں وصیت کو کہ ہمیں نافرمانے بچہ مئی جنازہ دے شرکت مئیلے اور ہمیشی ہمیں دیدار آدم ڈسے۔ ہما وجہ اش ہما کہ علاقہ والا استاں ما دی ماس دفن کتا۔ ترا دیدار دے نہ اور ترا استیں تا یہ جنازہ دے شرکت نشتے۔ تا ہما محمد بن ہارون گوشگیں کہ ما ہما زہرا گوں وھدی ما راستی دست کہ ما ہر چمٹ جدا دوں، وھدی دست گڈ دوں۔ اور منا شدکی گیست و چارمی حج، ما ہر دکے حج کایاں۔ اللہ پاک کوئی بھی نیکیں مردم ہے کہ منا حال دا کہ تئی کوئی بھی حج قبول نہ ہے، تا برو۔ تو ما ہمیں وجہ آشا اللہ پاک ءِ بارگاہ گڑگڑانگا دعا کنگا یا۔ حضرت مالک بن دینار رحمۃ اللہ تعالی علیہ فرمائے، جب اشی ہمیں واقعہ ڈسا تو من دے آئی چماٹے جدا۔ مشتا ہمنگے بے ادبی، ہمنگے نافرمانی ما دے پدے مکرے سخت لیے۔ تو برو ترا اللہ معاف نہ کنت۔ آہیا گریانا گوشتا کہ اے مالک بن دینار، مئی واسطہ دعا لوٹ کہ اللہ پاک مئی ہمیں گناہ معاف کنت۔ مالک بن دینار رحمۃ اللہ تعالی فرمائے، جب من شوا وپتگاں واب گنداں سوہنا محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم واب لفا آتکا، اے مالک، تو ہمیں شخص چیا بے امید کتا؟ اللہ پاک تے رحمت وسیع ہیں، اللہ پاک تو وحدہ لا شریک ہیں، غفور الرحیم ہیں۔ اور برو ہمیں شخص ءَ ہمیں حالا دے، ہمیں خوشخبری دے کہ ترا قیامت روشا اللہ پاک معاف کا، ہما دے تئی ماں ہے وجہ اش معاف کت۔ تو مالک بن دینار رحمۃ اللہ تعالی علیہ فرمائے، ما محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم بارگاہ عرض کو کہ یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، ہمیں تانگا ماں ہے وجہ اش بخش کی جی۔ تو نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرماتا کہ جب قیامت روش بھی ہمشی ماں اللہ پاک عدالت اشی چکا کیس داخل کت کہ اللہ پاک اے ظالمیں بچہ است منا چماٹ جدا، اے ہما بچہ کہ ما 9 مہینہ لاف لافا زڑتا، اے ہما بچہ کہ ما وتی خون پسینہ گوشی ہر شیر میشنتا، اور ہما یا منا چماٹ جدو تنورا کتگا، ما تنورا آسا منا کشتا۔ اللہ پاک اشی میں حسابا گردے۔ اللہ پاک وتی فرشتان حکم دا کہ اشی جہنم وٹا برے۔ جب ہما مردما ما محمد بن ہارون جب جہنم وٹا کہ فرشتہ چکان برات آ حسرتا وتی مال وٹ گندی، سری دک گندی، دومی دک گندی اور سیمی دک وتی مال وٹا واجہ نی عرض کہ اے می ماس، نی منا اے جہنم برگا، جہنم وٹا برگا، نی منا شوشگ وٹا برگا۔ تو ماس ءِ دل باز نرم ہے۔ تو ہما ماس آسا کو ستکو مرتگا، ہما ماس اللہ پاک بارگاہ عرض کن کہ اے می مالک، من وتی بچہ شہ راضی ہاں، اللہ پاک تا دیشی راضی بی، اشی معاف کن۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماتا کہ اللہ پاک آئی گناہ معاف کن، اللہ پاک آئی جنت بڑ۔ تو پیارا محترم صلی اللہ علیہ وسلم، ماس پہ وجہ قدر کنے، ہمائی ایک ماس پہ زندگی۔ تو اللہ پاک رضا واسطہ، اللہ پاک حکم واسطہ کہ اللہ پاک قرآن لفظ حکم ہے، ہمائی مفہوم ہے کہ ماس پہ افا منگنے۔ کوشش کرے کہ وتی ماس پدا گوں پیارا گوں محبت ادب گوں پیش آئے اور ہمانی کہ دنیا رخصت بھی شدگاں، ہمانی کوشش کرے کہ قبر جا قبر حاضری دت، ہمان فاتحہ کنے، ہمانی واسطہ ایصال ثوابا کنے۔ اور مرشی ہما دور آختی ہیں کہ ما ماس پہ مارش اللہ معاف کت، وتی اولاد اش ترسگاں۔ ماس پہ وتی اولاد ترسگاں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث مفہوم ہے کہ قیامت روش جب قیامت قریب کئے، قیامت مانا والا روش قریب کئے تو یک نشانی ہمشنی کہ ماس پہ وتی اولاد اش لکھاں، ترساں کہ ہو سکتا ہے مارا نو دھڑکو دا، نو مارا عقل دا۔ پیارا محترم صلی اللہ علیہ وسلم، مرشی ما ہما دور لفا گزرگاں۔ اللہ پاک واسطہ شورا کہ وتی ماس پہ قدرا کنے۔ اللہ تبارک و تعالی مارا عمل توفیق عطا فرمانی۔